ݙساں کیویں تیکوں درد کیڑھا میکوں پھٹ ناسور بݨ کے رویندا ودے۔ اپݨے ٻالیں کیتے کوئی ٻالیں کنوں منہ آیا نوالا کھسیندا ودے۔ کوئی لوہندا ودے ہک نوالے کیتے، کوئی ولدی فصل تک سنبھیندا ودے۔ ایویں مظلوم تے بݨ کے جابر کوئی ظلم دی کیݙی حشری کریندا ودے۔ سوچ سوچاں سچیندیں ای مفلوج ہے، کون بدلے اتھاں آ سماجیں کوں ہݨ۔ ݙاج ہوٹے دھیاں نہ کنواریاں مرن، بھا چا لاوے کوئی ایں رواجیں کوں ہݨ۔ کوئی شکوہ نمھی ایں محبت کولوں، کھا ڳئے ہن مقدر دے رولے میکوں۔ بھولی شکلاں والے کیݙے شاطر ہوندن، لڳدے ہن ایویں کملے تے بھولے میکوں۔ پتر پیلے درختاں دے وانگوں ہاں میں، پئے ݙریندن ہواواں دے جھولے میکوں۔ دل کوں رت جا ہنجوں، اکھ کوں پاݨی ݙتس، درد سارے ݙتے ہن ہیں ڈھولے میکوں۔ ایݙی کاوڑ تے ہے، ایݙی کاوڑ تے ہے ایں رقیبیں کولوں، کیویں موئیں کوں اے ول ول مریندے ودن۔ ایویں لڳدے جیویں میݙے اپݨے ہوون، مار کے جیڑھے چھاں تے سٹیندے ودن۔ تے کوئی بھنوارا پئے خود پرستی دا، اتھ نی محبت رہی ایں زمانے اتے۔ علم وکدا پئے، خلق رلدا ودے، دید ہر کہیں دی ہے زر خزانے اتے۔ آپ اپݨے لٹے ݙے کے دھوکا میکوں، دوش کیوں ݙیواں میں کہیں بیگانے اتے۔ دل دے ٹکڑے تھئے، دل سنبھلدا نمھی، چوٹ ایں ہے لڳی دل دے خانے اتے۔ اساں بھولے ہیں، لوکیں تے وس پوندے ہیں، لوک چہرے تے روپ وٹا گھندے ہن۔ اساں بھولے ہیں، لوکیں تے وس پوندے ہیں، لوک چہرے تے روپ وٹا گھندے ہن۔ کھس کے خوشیاں سبھے چس چیندے ودن، کݙاں رونجیں دے کٹھے روا گھندے ہن۔ اور مقطع کہ ٻولے کوئل کوئی، دل دا گلشن کھلے، کن سکدے ودے ہن الا واسطے۔ ٻولے کوئل کوئی، دل دا گلشن کھلے، کن سکدے ودے ہن الا واسطے۔ میݙی دھرتی اے ماء پئی کرے التجا، پیار اپݨے دا ساکوں ایں پا واسطے۔ میݙی عرضی سݨو، پیار الفت ونڈو، ہک مٹھ تھی ونڄو سب خدا واسطے۔ رکھ کے پیریں تے ہتھ ودی منتاں کراں، حکم کیڑھا ہے ݙس ایں وفا واسطے۔ تے گھر اپݨے دے وچ کوئی وی محفوظ نی، کیویں ݙسو تاں سہی ول گزارا کروں۔ گھر اپݨے دے وچ کوئی وی محفوظ نی، کیویں ݙسو تاں سہی ول گزارا کروں۔ ٻال کسدے ݙٹھن، گھر اڄڑدے ݙٹھن، ظلم کیڑھے دا ݙسو وسارا کروں۔ بہت شکریہ۔